بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب في النوع الثالث من النواسخ لا ينعلن ظن وأخواتها صست حكم على كبلنا الفعل هذا الباب. طيب عندنا إعمالا أسلفنا تتقدم عامل عن المعمولين السرات واجبنا تبلال كتوسط أن كتأخر دقمو إلغاء يتشالال إعمال يتشالال بلنا على التفصيل السابق. ولا يجوز إلغاء العامل المتقدم يتقدما سراتنا ودك مادرق يتشالم على معموليه على المشهور بمشهور قلت بهنا وعبابا وقول الجمهور تقدموا يال عامل ملغى مادرق يتشالم. ابن مالك مهنم وجوز الإلغاء لا في الابتداء ونوي ضمير الشأن أو لام ابتداء في مهم إلغاء ما تقدم يلال. سلزه إلغاء أبقى يلالو مجمريا ላይ ካልመጣ عامሉ መጀመሪያ ላይ ከመጣ መስራቱ ግዴታ ነው ይያሉ ነው። መጀመሪያ ላይ መጥቶ ሙልጋ ሆኗል የሚያስብል የሚያስጠረጥር ተርኪብ ካገኘ ሽዕራን ካነ አው ነስራ ለአመል ابتداء ወይ ዶሚር الشأن ትቀድራለህ ይላሉ። አሁንም ይመጣልናል። وإن تقدم عليه شيء ይሄ عامሉ ሁለቱ ማዕሙሎች ከሁለት ማዕሙለይን አንዱ ካልተቀደመ በስተቀር በእነሱ ተዓልቅ ያለው ነገር ከዓሚሉ ቢቀደም እንኳን ኢልጋእ ማድረጉ አይቻልም። ከማዕሙለይኖቹ ተቀድሞ ከመጣ በእነሱ ርቲባጥ ያለው ነገር እንኳን ዓሚሉን አልፎ ቢመጣ ወይም ከዓሚሉ ፊት ኢልጋእ አይደረግም አሉ على المشهور ኢልጋእ ማድረጉ አይበቃም። فلا يجوز مع تقدمه فلا يجوز الإلغاء ነው نحو ظننت زيدا قائما أن تقول هنا لا يجوز ملو لا يجوز فاعل أن تقول ይሄ ዓሚሉ መቀደሙ ጋር ظننت زيدا قائما ያለውን مثال ይመስል ምን ማለት አይበቃም። أن تقول في المثال أي في المثال السابق ظننت زيد قائم برفعهما ይሄ አይቻልም ክልክል ነው ማሰራቱ ግዴታ ነው ያልን ነው ከተቀደመ خلافا للكوفيين والأخفش من البصريين معناته እንግዲህ والأخفش እነሱ ሲخلፉ እነሱ ሲቻላልሉ ነው አሉ። في إجازة ذلك متقدم የሆነውን ዓሚል إلغاء ማድረግን በማብቃት ኩፊዮችና الأخفش من غيرهم እነሱ ይخلፋሉ። ስለዚህ አባባል መኖሩን ለማወቅ ነው እንጂ መሽሁር አይደለም ቀውለል ጁምሁርም አይደለም ይያሉ ነው። ظننت زيد قائم አይቻልም የሚባለው ظننቱን ካስቀደምክ نعم ظننت زيدا قائما ለምሳሌ እንግዲህ ወይን ተቀደመ عليه شيء ማለት في الدار የሚል አምጥተህ ነበር። ظننت زيدا قائما في الدار ያውን في الدار ያለው ለምሳሌ ቢቀደም في الدار ظننت زيدا قائما بتل የظننቱ معمول ስላል አይደለ ሁለቱም ማዕሙሎች ስለተአخሩ በማዕሙሉ ሚንጠለጠል ነገር ከዓሚሉ ቢቀደም እንኳን ሁለቱ ማዕሙለይኖች ከተአخሩ ምን ማድረግ አይቻልም ይያሉ ኢልጋእ ማድረግ አይቻልም። طيب እነዚህ ኩፍዮችና አኽፈሽ የተባሉ ሰውዬ ያበቁት ለምንድነው? استدلالا بنحو قوله እንግዲህ بعض الفزاريين ነው ያለው ይባላል በተዕይን من بني فزارة ነው ሻዒሩ ምን አለ ይላሉ إني وجدت أنم ይቻላል رأيت በሚልም ይወራል نسخة ملاك الشيمة الأدب صدر كذاك أدبت حتى صار من خلقي من أدب ይላሉ إني وجدت ملاك الشيمة الأدب وقبله أكنيه حين أناديه لأكرمه
ولا ألقبه والسوءة اللقب عربوች እንግዲህ ሰውን ሲያከብሩ አባ ፉላን ነው የሚሉት እንትን ሲሉት ደግሞ ሲያነውሩ ለቀብ ይጠቀማል ለቀብ ካሁን በፊት እንዳሳለፈነው ምን ይሽዕር ማዳ ብለናል طيب ስለዚህ አሁን ምን ይላል ስጠራው በኩንያው ነው መጠራው ለማክበር ብዬ በለቀቡ አልጠራውም ለቀብ ነውር ስለሆነ ይልና ከذاك أدبت حتى صار من خلقي ይሄ አሁን ያልኩት አባባል በዚህ ሰነ ስርዓት ነው እኔን በተሰቦች ያሳደጉኝ በአደብ ይሄ ጸባዬ እስከሚሆን ድረስ ይልና اني وجدت ملاك الشيمه الادب እኒ እንግዲህ مستقلانات ካል استأنف لنكسرات ለዛኛው ኢላ ነው ሊሶድር ካልን ደግሞ አኒ ለአኒ እንደማለት የሺማ አጠቃላይ ሰብሳቢው አደብ መሆኑን ስላወቅኩኝ ነው ይሄንን ያረኩት ሲል ወጀቱ ተቀድማ ሳለ ሚላኩ ተረፈዐ ሙብተዳ ነው الادب خبر بعكسም للتعرف ስለዚህ ይሄ ተረፈው መጥቶ የለ እና عامل ተቀድሞ ቢመጣም ምን ማድረግ ይቻላል አሉ ኩፍዮች ዛሂር هذا البيت ንዘው الغاء ማድረግ ይቻላል ሌላም ቤት ያመጣሉ المهم ይሄ በዚህ اكتفاء አረጉ جمهورዎች እና اصحاب القول المشهور من اللي يرغونه قدم قرچاله يا شباب ونوي ضمير الشأن او لا مبتدا في موهم الغاء ما تقدم ያለፈው عامل ተቀድሞ ሲያበቃ عامሉ ማዕሙሎቹ ላይ ለጉ ተደርጓል የሚባል ተርኪብ የሚያስጠረጥር ነገር ካገኘ ምን ቀድራሉ ብኑ ማለት ወይ ضمير الشأن ወይ لا مبتدا معلقا ቀድረ ነው ማዕረብ ያለብ አሁንም በዛ መልስ ሊሰጡ ነው ይሄ ሰውይ واجيب ከዚህ ቤት መልስ ተሰጣሉ بان ذلك من التعليق على اضمار لام الابتداء እንግዲህ ህጋቸው عامل ተቀድሞ ከመጣ عن المعمولين መስራቱ ግዴታ ነው የሚል ህግ አለ ይህ ቃዒዳ لام الابتداء ለመጣሏ ምን ይሆናል ይያልን ነው ቀሪና ስለዚህ ምን እንደማለት ነው اني وجدت لملاك الشيمه الادب እዚህ ሚላኩ ላይ ማን አለ ይያልን ነው لام الابتداء አለች لام الابتداء ከመጣች ወደፊት الحكم الثالث እንደምናየው ሙዓሊቃት ሆናለች ያቺ የተቀደረችው لام الابتداء علقت وجدت عن العمل واضح እንጂ الغاء አይደለም ظاهሩ ለፍዙ ላይ ያልሰራችም ማዕናው ላይ ግን ትሰራለች ብለናል تعليق ማለት ማዕናው ይሄ አንድ ጀዋብ ይሄ او من الاعمال على جعل المفعول الأول ضمير الشأن محذوفا ونوي ضمير الشأن بلوال قدر مالتنا ونمي مالت تطلوال بلا قدر سلز من دي النبراهن يبيت إني وجدته يوجدت مفعول الأول ضمير الشأن نبر من هنا ليالنا تطلوال ملاك مبتدا الأدب خبر ويا الأدب مبتدا مؤخر ملاك خبر مقدم والجملة في محل النصب من للنارقنا مفعول ثاني لوجدت ይሄ ሁለት መልስ አመጡ او طيب من الالغاء على قبح قبيح ነው ተብሏል ወይም ለጉ ተደርጎ ነው عامሉ ያው ባይሆን ይሄ عند غير الكوفيين والاخفش قبيح በጣም አስጠያፊ ወይም አስቀያሚ ድርጊት ነው على قبح ብለው ከዋኪብ ነካ ያረጋል ይመስልኝ طيب ስለዚህ አሁን ሁለት ሁክም አየን ኢዕማል الغاء ላይ እንግዲህ تفاصيل اسالفنا الثالث التعليق الحكم الثالث لفعل هذا الباب تعليق نوال للعامل القلبي المتصرف الغاء للسنو بلنا تعليق بذا خاص ነው التعليق مادرج طيب وهو ابطال العمل وجوبا لفظا لا محلا تعليقን ሲያስተዋውቁን ምን አሉ ስራን ማበላሸት ነው አሉ ስናበላሽ ግን ጀዋዝን አይደለም እንደ ኢልጋ ምንድነው ብለናል ስናሳልፍ جائز ነው ብለናል ሙቅተዲ المقتضي للالغاء او سبب الالغاء وجوبን ሳይሆን ጀዋዝን እንጂ የሚያስፈርደው جائز እዚህ ላይ ግን ابطال العمل لفظا واجب ነው አሉ لا محلا محل ግን አናበላሸውም محلا وتقديرا يسرال ማለት ነው عامل
بمجيء ما له صدر الكلام بعده أي العامل إيه هو صدر الكلام ያለው ነገር ከዓሚሉና ከመዕሙሉ መካከል በመምጣቱ بمجيء بباء ሌላው ንስኻ የኛ لمجيء ሁሉም ያስሄዳል وما له صدر الكلام هو لام الابتداء قدم يقراሁት ቤተሰብ ልብ ካላችሁ نعم والتزم التعليق قبل نفي ما وإن ولا لام ابتداء أو قسم كذا والاستفهام ذا له حتى ملال الغاء مدرج የሚያረጉትንና صدر الكلام ያላቸውን ሲናገሩ አሁን የቀራሁትን ቤት ይላሉ ኢብኑ ማሊክ እዚህም ላይ ሲያመጡ ምን ይላሉ صدر الكلام ያለው ነገር ማለት ምንድነው አሉ አንደኛ لام الابتداء مثال نحو ظننت لزيد قائم በቅድሙ ላይ ሚላኩ الشمة ላይ ቀደረና ተልብለናል اني وجدت لملاك الشمة الادب አሁን ላይ መጣ ظننت لزيد قائم እችላም ያለች ዘይድንና ቃኢምን ምን ማድረግ አንችልም منصب لفظا በፍጹም አይቻልም طيب فجملة لزيد قائم في محل نصب معلق عنها العامل في اللفظ بلام الابتداء نوالو ይሄ لزيد قائم ያለው لفظ እንኳን مبتداና خبر ብለን ብናعرበው محل نصب ነው يظننت ያለው علق عنها لفظا يعلقچو لام الابتداء ናት ለምን لأن لها صدر الكلام መጀመሪያ እንግዲህ ልብ በሉ ظننت አልፏት እንዳልን እገባት صدر الكلام ያለው ነገር ሶዳራ አለው የሚባለው እገባበት ጁምላ ላይ እገባበት ምንድን ላይ ነው ጁምላ ላይ እንጂ ማንኛውም ከላም ላይ መጀመሪያ ሆኖ ይምጣ ማለት አይደለም የሚል አሳልፈናል እዚህ ኪታብ ላይ طيب ስለዚህ صدر الكلام ስላላት فلا يتخطاها العامل ይሄ ظننت እሷን አልፎ ዘይድንና ቃኢምን መስራት መነሰብ አይችልም ታግደዋለች እሷ ማለት ነው ለፍظን እንዳይሰራ فمن حيث اللفظ روعي ما له الصدر لفظ سناي زيد قائم የሚለውን لام الابتداء እንጠበቅን የሷን መብት የሷን ሐቅ ጠበቅናል طيب ومن حيث المعنى روعي العامل نعم معناውን ስናይ ግን ይሄው ظننت زيدا قائما ظننت لزيد قائم አንድ ነው የዘይድን ቂያም እኔ ምን አረጋለሁ ማለት ነው የሚጠቅመው ሁለቱም ጁምላ ተረጥራለሁ ነው فقيل انه عامل معنى وتقديرا ተባላሉ በመዓና ስናይና በተቅዲር ሰርቷል በለፍዝ ግን علق لمن لأن معنى ظننت لزيد قائم تقديرا لفظ انتن معنى ሰርቷል ያልነው ለምንድነው ከተባላሉ ظننت لزيد قائم ያለው ጁምላ معنى ظننت قيام زيد مالتنا قالوا كما كان كذلك عند انتصاب الجزئين ظننت زيدا قائما بنلم ظننت قيام زيد እንደሆነው ሁሉ አሁንም ظننت لزيد قائم ያው ነው ስለዚህ معنى وتقديرا ሰራ ያልነው ይሄን معنى በፊትም አሁንም የሚሰጠው ይሄን ስለሆነ ነው አሉ طيب ومن ثم معنى ان تقديرا عامل لمسرات اجل جاز عطف الجملة المنصوب جزءها على الجملة التعليقية እንግዲህ አለፈው معلق عنها العامل የሆነችም ጁምላው تقديرا ومعنى النصب محل منصوب ለመሆኑ ሁለቱም طيب የተነሰቡ ጁምላዎችን በሷ ላይ ማዕጠፍ ተቻለ طيب مثال نحو علمت لزيد قائم الك ይሄ እንግዲህ معلق عنه العامل ነበር محل معنى وتقديرا ይሄ علمت ስለሰራ በእነሱ ላይ የተዓጠፈ ነገር ምን እንላለን وبكرا قاعدا ስለዚህ وبكرا قاعدا የተዓጠፈው በምንድነው ልንል معنا لزيد قائم مرفوع محل من ስለሆነ ነው لزيد قائم نسب ስለሆነ እንግዲህ وبكر قائمንም ይቻላል በለፍዙ معطف አሁን ምንለውን محلا ومعنى እየሰራ ነው የሚለውን ስለማይሰጠን وبكرا قائما ስለተቻለ معناው ወይም ደግሞ ተቅዲራን ሰርቷል የምንለው ይህ ስለተቻለ ነው ሌላ ሁለተኛ صدر الكلام ያለው ደግሞ كلام الابتداء በኋላ ومن نافيه مطلقا
ቲማ ናፊያ ከሆነች በቀሰም ጀዋብ ላይም ብትመጣም ባትመጣም በልቅ ማለት سواء كانت في القسم أو في غيره كقوله تعالى لقد علمت ما هؤلاء ينطقون انت عليك من بالو ነገር ሁለቱም ባይነሱ በፊዕሉ حتى قاصر እንኳን ቢሆን ሸርጡ ከተገኘ ምን ይሆናል ብለናል ትናንት ላኪን قد يعرض የሚለውን አሳልፈናል እዚህ ላይ علمت ሁለት ሰራል علمت ሁለት ሰራለች አትሰራም የሚለው ጭቅጭቅ ውስጥ አንገባም ያን ስላሳለ እንግዲህ لقد علمت ما هؤلاء ينطقون زلا እንግዲህ ማ في جواب القسم አልመጣችም ለሚለው ነው ምሳሌ ያመጡት ግን ናፊያ ስለሆነች هؤلاء مبتدا ينطقون جمله خبر والجملة في محل النصب معلق عنها العامل طيب وقولك الأنبياء 65 إلى علمت والله ما زيد قائم في جواب القسم هنا تشو دغمو الزلاي ነው علمت على والله نعم لزيد ما زيد قائم ቻውን ዘይዱን مبتدا قائم خبر ما ስለገባይ ሙዓሊቃናት የተገኘችው ደግሞ في جواب القسم ነው ፊተኛው ላይ እንግዲህ موطئ للقسم ይሏታል እቺ لقد علمت ነው جواب القسم የሚሆነው እንጂ ما هؤلاء አይደለም ስለዚህ እዛስ ላይ قسم ይቀደር የለም የሚለውን ኢሽካል እንዳናመጣ ማለት ነው طيب ومثلها ان النافيه في جواب القسم وإن ولا بلوا القدم إنم እንደዛው ናት እንደምን ናፊያ بشرط وقوعها في جواب القسم معلقات هنا صدر الكلام ስለሚኖራት نحو علمت والله إن زيد قائم لأن لهما أي للنافية وإن أي لا وإن النافيتين لنل انشلال حينئذ صدر الكلام أي عندما يقعان أو تقعان في جواب القسم كما للنافية إن النافية صدر الكلام نوراتشوال لمن لحلولهما محل أدوات الصدر جواب القسم لاي متو قبتو كتغنيو صدر الكلام ያላቸውን አደዋቶች ቦታ ስለያዙ صدر الكلام ያላቸው አደዋቶች ቦታ ስለሰፈሩ إذ الحروف التي يتلقى بها القسم لها الصدر ይሄን ያልነው ለምንድነው ኢድ ተዕሊልያናት ቀሰምን የሚገናኙባቸው ፊደሎች በአጠቃላይ صدر الكلام አላት ስለዚህ ቀሰምን በኢን በላ ተተገናኘነው መልስ አድርገን صدر الكلام አለበት حرف ላይ ስላረፉ بشرط كونهما في جواب القسم صدارا ينوراቸዋል ሌላ ቦታ ላይ صدارا የላቸውም يتخطاهما العام فجملة القسم وجوابه جوابهم ይቻላል في المثالين መጀመሪያው ላይ ላም ላይ ኢንም ላይ معلق عنها العامل لفظا بلفظ እንደዛ ነው አሉ عامل معلق وهي في محل نصب على المفعولية لعلمت محلنا تقديرها ደግሞ نصب ነው የሚባለው ሌላ صدر الكلام ያለው وهمزة الاستفهام كذا الاستفهام ذاله حتم ብለዋል نحو علمت أزيد قائم أم عمرو እዚህ ላይ ደግሞ እንግዲህ علمتና استفهام ምንድነው ምኑን ያወቀው ሰው ያለው أزيد قائم أم عمرو ይፈስሩልናል እዚሁ ላይ ኢሽካል አለው ብለው የሚያቀርቡ ሰዎች እንኳን ቢኖሩ ምን ማለት እንደሆነ ይፈስሩልናል ሲመጣ እናያለን طيب نعم አንደኛ ሌላ ሶስተኛ ነው አራተኛ ሐምዘተ الاستفهام ነው ብለናል ሚሳል አምጥተናል علمت أزيد قائم أم عمرو أزيدن قائما አይባልም እዚህ ላይ علمت ሐምዘተ الاستفهام ተኸጢል ታረግ በፍጹም አትችልም ይቺ የምትለው صدر الكلام ስላለ ሌላው አምስተኛ የሆነ ነው መሰለ وكون احد المفعولين الاول او الثاني اسم استفهام እንግዲህ الاول ይስማሙበታ ከሁለት መፍዑሎች አንደኛው ወይ የመጀመሪያው ወይ ሁለተኛው من اسماء الاستفهام መሆኑ ምን ያረጋል ይያሉ ነው صدر الكلام ስለሚኖራቸው يعلق العامله
ስለዚህ የመጀመሪያው ከሆነ ነዓም ብለናል يعلق የሁለተኛው ከሆነ የመጀመሪያው እንግዲህ اسم الاستفهام አልሆነም مفعول اول ተብሎ ተነሰበ ሁለተኛው من اسماء الاستفهام ሲሆን አሁን በዚህ ባሉት አባባል የመጀመሪያውም ቢሆን ሁለተኛውም ቢሆን صدر الكلام ስላላቸው عامሉ ምን ይባላል ይያልን معلق ነው የሚባለው تعليق አለ طيب ይሄም ተፋሲል ይመጣልናል እዚሁ ፈዋኪህ ላይ نحو علمت ايهم ابوك አልክ علمت ايهم ابوك እንግዲህ የመጀመሪያው مفعول اول የተባለው ايهم من اسماء الاستفهام هنا علقت علمت او مضافا الى ما فيه طيب معنى الاستفهام هنا የመጀመሪያውም ሆነ ሁለተኛው معنى الاستفهام ወዳለበት ከተጠጋ مضاف كمضاف اليه ብዙ የሚከስባቸው ነገሮች አሉ ስላል ሶዳራን ይከስብና يعلق نحو علمت ابو من زيد ابان منسب አትችልም وظاهر عبارته عبارة يابابالاتشو ظاهر قالوا أن التعليق بالاستفهام يجري في الظن وما رادفه باستفهام تعليق مادرك ظن ملاي ظننا تفاناتتم أفعالوش لاي يفسال مالتنا ومياسيزو قال الرضي ولم يسمع ذلك فيه ساهون تبالو لاي التسمم اتشالا للالونجي مثال يسمانه ونقر تعليق يلهم بمالت أسكمته طيب أهون يسالفنون حاصل ويم وتيتن سينقرون والحاصل أن الفعل القلبي في هذه الأمثلة يدي وتيتواهم يسالفنون مالتاتون أهون ألفوا أمثلة وجلاي الفعل القلبي المتصرف يجب إبطال عمله بحسب اللفظ وإبقاء عمله بحسب المعنى يدي بحسب اللفظ تعليق قدتان بحسب المعنى دقم يسرالال والجملة بعده منصوبة المحل به أي بهذا الفعل القلبي المتصرف كأنك قلت انقدي النزه قدمي لكم استفهام لا علمت زيد قائم أم عمرو من اندالك نومي هنا كأنك قلت علمت أحدهما لا بعينه قائما لا كالتصافي تصفى الله تزبوتال علمت زيد قائم أم عمرو مالت من مالتنا معنا نعم سال وسن وي زيد وي عمرو سال نعم ها نعم يا شباب عندኛው መቆሙን አውቄያለሁ እንዳልክ ነው طيب أو علمت زيدا غير قائم وعلمت زيدا قائما يهم لهون يችላል አንዳንዶቹ جواب هذا استفهام ላይ ከሆነ استفهام ከሆነ አንደኛው معمول ወይ ደግሞ ወደ استفهام ወዳለው معنى مضاف ከሆነ አወቅኩ ማለት የእስትፍሃሙን ሳይሆን علمت جواب هذا الكلام نعم زيد قائم ام عمرو የሚለውን የጥያቄውን ምንድነው አውቄያለሁ እያለ ያለ ملسنو طيب فالتعليق للعامل واجب إذا وجد شيء من هذه المعلقات المتقدمة እንግዲህ ከተገኘ تعليق واجب ነው والتزم التعليق انا قدم የቀራውት ቤት لازم ነው በል ያዘው እሱን መታው አትችልም ነው قبل نفي ما وإن ولا لا مبتدأ أو قسم كذا النزه تبالو لاي بمولو منحتم نو إلغاء انتنو تعليق والو بخلاف الإلغاء فإنه جائز تنانت انداس علفنو مقتضي وجوب سايون جواز سلوهنا مياسفردو إلغاء جائز نو እንግዲህ አውላ የሚሆንበት አለ ብለናል ማሰራቱ አውላ የሚሆንበት አለ ወይ ሙስተዊ الطرفين ትናንት እንዳልነው በዛ ተፋሲል ይሄንን ያስቀምጣሉ معلش نكتفي بهذا والله سبحانه وتعالى اعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى اله وصحبه